سینیٹر قاسم رنجو ءِ سینیٹ رکنیت بحال بوتگ، الیکشن کمیشن ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ گوشوارا جم کنگ ءَ پد بی این پی مینگل ءَ سینیٹر قاسم رنجو ءِ سینیٹ رکنیت بحال کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان گوستگیں ہفتگ تیوگیں ملک ءَ چہ ہما سینیٹر، قومی ءُ صوبائی اسمبلی باسکانی رکنیت معطل کنگ بیتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ سارتی ءِ سبب ءَ ایل پی جی ءِ لوٹ گیش بوتگ، نیام ءَ نہاد ءَ 30 کلدار 1 کلو داں گران کنگ بیتگ۔ 1 کلو 320 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ انوگیں ہور ءُ ہار ءُ برفگواری ءَ پد کوئٹہ ءَ سارتی زور گیش بوتگ، چشکہ شہر ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ شہری ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ لاہور ءَ پیسریگیں سروزیر بلوچستان میر محمد نصیر مینگل مرکزی سینئر وائس صدر مسلم لیگ قاف ءِ سروک چوہدری شجاعت ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملک ءِ انوگیں سیاسی جاورحال، ملک ءَ درپیش جیڑہانی درگت ءَ گپ ءُ ہال بوتگ۔ بنجاہی دری کارانی وزیر محسن نقوی ءِ اعزاز ءَ امریکہ ءِ اراکین کانگریس ءَ عشائیہ داتگ۔ عشائیہ ءَ پاکستان ءِ معیشت ءُ I am F programme ءِ درگت ءَ تفصیلی گپ بیتگ۔ عشائیہ ءَ محسن نقوی ءُ اراکین کانگریس ءِ نیام ءَ دو نیمگی دلچسپی امور، پاک امریکہ دو نیمگی سیادی سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ ریاست ءِ درستیں ستون متفق اَنت، نوں سیاسی ایڈونچر نہ بیت۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی احسن اقبال ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ اسٹیبلشمنٹ، پارلیمنٹ ءُ عدلیہ یکیں پچ ءِ سر ءَ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان گندگ بیتگ۔ اسٹاک مارکیٹ ءَ 100 انڈیکس ءَ 850 پوائنٹ ءِ گیشی، آئی ءَ پد 100 انڈیکس ءَ 114,888 ءِ سرا ٹریڈ بوگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ 100 انڈیکس ءَ گیشی ءَ پد 114,000 ءِ سطح بحال بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9 ءَ بگر 11 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔ شہر قائد ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 10.9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ شہر ءَ ہلوکیں گوات ءِ رفتار 6 کلومیٹر 1 کلاکے۔